قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. الزواج راحة للقلب. ትዳር ሁላችንም እንደምናውቀው ለልብ እረፍት ነው። ልብህ ትሰበሰባለች፣ ሐሳብህ ይሰበሰባል። ልብህ ከተለያየ ቦታ ላይ እንዳይሯሯጥ ያደርገዋል ማለት ነው። አንዳንድ ወጣቶች يتردد في قبول الزواج فيحجم عنه خوفا من تكاليفه فيلفت الإسلام نظره إلى أن الله عز وجل سيجعل الزواج سبيلا إلى الغنى. አንዳንድ ወጣቶች ወደ ትዳር ዓለም መግባት እየፈለጉ የሚያፈገፍጉ አሉ። ትዳር ዓለም ውስጥ ከገባን በርካታ ጣጣዎች አሉ፣ በርካታ ነገሮች አሉ። ልንቋቋማቸው የማንችላቸው የሆነ በማለት ብቸኝነትን የሚመርጡ የሆኑ ወጣቶች አሉ። አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala ዘዋጅን ለሀብት መንገድ አድርጎታል። كما قال تعالى وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله والله واسع عليم. الله سبحانه وتعالى كما كاكلاتشو بتدار عالم لاي يالهونو سيتوچن بتدار عالم لاي يالهونو وندوچن አጋባቸው ይላል። እንዲሁም ደግሞ ባሪያዎች በስራችሁ የሚገኙ ባሪያዎች ካሉ ደጋጎች የሆኑትን አጋባቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ሊሆች ከሆኑ ገንዘብ ከሌላቸው يغنيهم الله من فضله الله ከትርፋቱ ሀብታሞች ያደርጋቸዋል። ትዳር سبيل إلى الغنى ሀብት የምታገኝበት የሆነ መንገድ ነው። النبي محمد عليه الصلاة والسلام بحديثاتشو صوست وجنوتشن الله سبحانه وتعالى لاجزاتشو الله براسولي جدة تادرقال بلو تناقروان ثلاثة حق على الله يعونهم المجاهد في سبيل الله كالوالا والناكح الذي يريد العفاف ونتدار علم يقباسو راسون كزمت لما قتب راسون كزمت لما تبك عسوا ولت دار عالم يقباسو الله عز وجل يعجزو الله قال قبتو لتال. إمام الترمذي يزقبوتي هنا حديث مالتنا. كذلك إذا تزوج العبد عند باريا ولت دار عالم سيقبا فقد استكمل نصف الدين يدلون قماش زقطال فليتق الله في النصف الباقي قريون قماشون الله اللي فرأي قبال بالوالي ملكتنيو عليه الصلاة والسلام كما في سنن البيهقي قال الألباني حسن لغيره. ስለዚህ ዲናችን ወደ እስላም ወደ ትዳር መግባት እንዳለብን ዲናችን እስላም ቅስቀሳ ያደርጋል። ከትዳር ወደ ኋላ ማፈግፈግ በዲናችን አይፈልግም። كذلك نبي محمد عليه الصلاة والسلام الدنيا متاع وخير متاع الدنيا المرأة الصالحة بالوان. دنيا باتك علي لسودجوج متك قميانش بلو عليه الله ملكتني عليه الصلاة والسلام. الدنيا متاع باتك علي دنيا لا يالو صقاوج باتك علي دنيا متك قميانش وخير متاع الدنيا لا يكالو متك قمياوج ሁሉ በደረጃ የሚበልጠው المرأة الصالحة መልካም የሆነች የአላህ ደግ ባሪያ የሆነች ሴት ነች ብለዋል መልእክተኛው عليه الصلاة والسلام። እችን ዱንያ ላይ ካሉ መጠቃቀሚያዎች ሁሉ በደረጃ የምትበልጥ የሆነችውን ሴት ለማግኘት ወደ ኋላ ማለት የለብህም፣ ወደ ኋላ ማፈግፈግ የለብህም። እችን የምታገኛት ደግሞ ወደ ትዳር ዓለም ስትገባ ነው። المرأة الصالحة የሚወዳደር ምንም አይነት ጸጋ የለም ማለት ነው። الدنيا متاع وخير متاع الدنيا المرأة الصالحة. الله الله رواه إمام مسلم. ይሄ ነው
سعيد بن جبير يتبالوت تابعي قال لي ابن عباس يلالو عبد الله بن عباس كلتات عندكن اندهالون يلالو هل تزوجت أقبهن بلو تيكون يلالو عبد الله بن عباس رضي الله عنهما سعيد بن جبير تيقواتشو هل تزوجت أقبتها لنا قالوا يلالو قلت لا ألا قبهم مالكواتشو يلالو قال ابن عباس من قالوا فتزوج أقبا قالوا يلالو فتزوج أقبا لمن فإن خير هذه الأمة أكثرها نساء كذج أمة بدرجة يمي بلتوت بذو سيتوش يالو أتشونا سبحان الله عندت سيتقا كم من وروند ሁለት ሚስቶቹ ጋር የሚኖር ወንድ በደረጃ ይበልጣል ከሁለት ሚስቶቹ ጋር ከሚኖር ወንድ ከሶስት ሚስቶቹ ጋር የሚኖር ወንድ በደረጃ ይበልጣል ከሶስት ሚስቶቹ ጋር ከሚኖር ወንድ ከአራት ሚስቶቹ ጋር የሚኖር በደረጃ ይበልጣል فإن خير هذه الأمة كذج أمة بدرجة يميبلتو أكثرها نساء يعني من كان أكثر نساء من غيره مالته إيه إمام البخاري يزقب هنا حديث مالته سنذي ديناتشن وده تدار مقبات عند اللبن كسكسا يا درقال للتافق أي قبهم مالته